اسلام علیکم وعلیکم السلام نالو سائیں سائیں وحید نواز کتھا جی لارکانو سکھندا آیو شوکے آیو جی شوکے سن ٹی وی ہے تا موقع رنوا جی ان کے کیا ویل کندا پنجو خوشی اسا خوشی شوق اسا وش آل دی بیسٹ اوکے اللہ حافظ ہی ججز روم جو رستو آہے ہتا کامیابی بھی آہے اے نراشی بھی آہے دسوں تا کین جے اسے میں چھا تھو اچے السلام علیکم جی ادا نالو جی وحید نواز جی وحید نواز وحید نواز ادا چھا تھا بدھایو جی چھا تھا بدھایو کلام بدھایو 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 ستارن کھے چو موتے کھلن چھو تھا چریو نا یا چتائے ڈسن چھو تھا ستارن کھیچو موتے کھلن چھو تھا چریو نا یا چتا ٹھیک ہے جی جی ادا تمہاں ویٹ کرو اسی ویٹنگ میں لکھوں تھا تمہاں جو نالو ٹھیک ہے انتظار کرو تھا ونجو نا کی رہی آڈیشن جی سر شکر ہے الحمدللہ صحیح ہے مطلب بدھایا یہ تھا جڑتا مایوسی آیا نہ نہ مایوس نہ چھا چھو جج جی سائیں ججن چھو تو ویٹ کرو ڈاڈی سٹھی گال ہے یا مطلب سمجھو تو یہ گرین سگنل ہے کہ ہندے جی سر اسا تا دعا کرنا سی تا کامیاب تھی ونجو نام سائیں بابا مظفر منگی مظفر مظفر منگی جی سر چھا بدائیں دو سلیمان فقیر جو کلام بدھاؤ سائیں کیری جایا تو کھے کیا پرچایا او کیری جایا تو کھے کیا پرچایا کیری جایا دس کو ڈایا سنگیت بیسیکلی شو کو نام نہ ہے چاچا سائیں موسیقی بیسیکلی ہی دنیا جو مشکل میں مشکل صنف ہے ہاں تمام موسیقی سے پیار کرتا تمام جو مہربانی اچھا اللہ کا تھوڑا مہربانی السلام علیکم وعلیکم السلام سائیں غلام اصغر منگنار غلام اصغر منگنار نظر لکھائیو غزلا جی بدھائیو کمپوزیشن پنجیا بدھائیو ماشاءاللہ ماشاءاللہ بدھائیو سائیں ورائے وار پاس تے سوارے تو تمہارے تو درا دیوار چہرے تے جڑہیں واپس ورائے تو ککرما چند جہڑو مکھ دکھارے تو تمہارے تو ادا بس مہربانی چالا خیر دعا تا نالو چاہتا سرفراز علی تیاری کرے 100% اندر ونی کنفیوز تو نتھی ویندو نا کنفیوز چھو تھیندا سے ویری نائس ویری نائس گاڈ بلیس یو ایک چکر چو پرل ڈسٹ وائس اپ پرل ڈسٹ وائس اپ سین انشاءاللہ ما تھیندس سنگار جا سمورا سنگار جا سمورا ہتھیار یار تو وٹے نینن جی تیز ترچھی تلوار یار تو وٹے چھکندا بس گھنی تعریف کئی تس وڈے افسوس سا یہ چونو پوندو دا جی سر تے جیہ تو کہ اللہ سیاں پرفارمنس لا طاقت دی جی پرفارم کر رہے وائیں جی سر کاش تو جندر میں سر بھی ہو جانا سر کچائیں تجھے آواز میں وہ اچھے آہے جو سکھنا سا اچھی سکے تھی جی سر کہ سکھیا وٹھو اے پو ہن فیل کی لچو ٹھیک ہے مہربانی تو تھینک یو سر تھینکس سسٹر ناظرین تاں چنگی طرح جانو تھا تو پرل ڈسٹ وائس آف سندھ سندھی میڈیا تے تھیندڑ ہی پہریوں پروگرام ہے جن جو مشن ہے تلاش کرن اڑا آواز جے کے بنجی سگن پرل ڈسٹ وائس آف سندھ ج
जिनाजी इन वक्त पर्ल डस्ट वॉइस ऑफ सिंध असा लाड़काना में मौजूद है। हजारों मानों की अखियों में सिर्फ एकड़ी उम्मीद है तो असा के मिले इज्जत शोहरत 5 लाख रुपया इनाम दुबई की रिटर्न टिकट ए 3 साल जो मुआदो सिर्फ ए सिर्फ सिंध टीवी। السلام علیکم وعلیکم السلام ہلو نالو عبد القیم گائی کتھا گا وارا شہر چھا گائی دا اسا عمرانی گانو گائی نہ بتے ونی گائے جو ججز روم میں او ڈٹھے ڈیہ گھنا دل دار تھی ویا وچھوڑے میں بیٹھے اچھا وارا تھی ویا وہ تو تکڑے نہ سوچو وہاں کیاں گزرے تھی تو کھا سوا مجھے کیاں گزرے تھی تو کھا سوا السلام علیکم وعلیکم السلام بھا تاں جو نالو عرفان عرفان تاں پان کیر لاشر اچھا عرفان گائن جو شوق ہے یا تاں سکھندا گائن جو شوق ہے ماشاءاللہ ڈاڈو زبردست ائی تاں خبر ا تے ہتے آواز میں صرف دم ہوجن کھپے جی جکن آواز میں دم ہے تے پوتا اگتے اچھی ویندا جی اسا تاں کے دعا تھا کیوں تے تاں آڈیشن میں پاس تھینو دے سورنا موکے دے سورن موجا مٹھا مرے ویندو عشق تھوا تو گے بے شک او ہو اچھا اچھا بیٹا جو سائیں عشق کیو تی انہے خبر آ ہاں اچھا انہے کی خبر آ ہاں وہ تو سا پیار کندو آ بس کھلی گلائیں دا ان جو کھلی گلان بھی اسا جے لال اچھا ہے ہو مو جو فیصلو تو تے یا بدھا کیرو آہے بے وفا مجھو فیصلو تو تے یا بدھا کیرو آہے بے وفا توں منی یا نہ منی پر آیا حاضر مٹھڑا مجھو بس باقر علی کا سکھو دا کا سکھنو مائک تے گلائے جی سائیں سکھندا سائیں اصل میں ماں استاد غلام علی خان کے لائک کندا ماں ان کے گائیں دو ہاں اچھا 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 واہ مجھے پسند ہوئی ہے لیکن ایڈو ایڈے مشکل فنکار کے تھا لائک کیو تھا غلام علی صاحب جی سر ڈاڈو مشکل گائکی اور اصل پاکستان کو لوکار ہے بالکل ان کے گانے لائے وری جگر میں بھی اوتری طاقت کھپے گلے میں بھی اوتری طاقت کھپے السلام علیکم سلام چھا ناو بابا خیر بابا دوں مہربانی چھا بدھایو سندھی گیتا تھلم वेहो न वन्यो हो मुझा मिठा हो न्या तो सा दिल जू गालियों करणियों अथम हो अन्या तो सा दिल जू गालियों करणियों अथम हियर आए हियर ही वनी थो हियर ही आए हियर ही वनी थो दीहन अगो अहिड़ा दिठा दीहन अगो अहिड़ा दिठा हो अन्या तो सा मन जू गालू करणियों अथम अब्दुल लतीफ सर अब्दुल लतीफ सर सर मैडम तहां बुधाए थी اصل میں آواز بھی ماشاءاللہ سٹھی ہے آواز سٹھو ہے تواں کے ویٹنگ لسٹ میں رکھوں تھا تھینک یو سر ایک دفعہ وری تاں کے بہرا بددا سے تھینک یو سر لیکن ماں تو کے بدھو ائے کافی چکر لیکن اج تو تھورو پریشان ہے چھا جی بالکل سر جی کو سو کافی ٹائم کھا بھکھتے وی آیا ہوں سفر بھی کرے آیا ہوں اچھا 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 ڈاڑو ویکنس تھی بہرحال جکا سیکنڈ تاں جو رول ان راؤنڈ ہندو ان میں اسا کے جی سر انا انا کا ودی کا ہمت کھپے जी बिल्कुल ठीक है वेटिंग लिस्ट में तुम्हारा रखूं था थैंक यू सर चैनल वाला लखन खरारा नहीं नहीं सर मां सॉन्ग बुधाई दो एकड़ो जी बुधायो बुधायो बाबा गुल होयो हाथ में वठण वारो न हो गुल होयो हाथ में वठण वारो न हो मू ते हारायो खटण वारो न हो मू ते हारायो खटण वारो न हो गुल होयो हथ में तवा इंतजार कयो विक्तो बे तवा के बेरी बेरे बुद्दा से